السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف، تساں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے، ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور تساں ݙیہدے پئے سو میں اپݨے گھر آیا کھڑاں تے میں اتھوں موبائل دی ویڈیو سٹینڈ چاوݨ آیا ہم، تے لیکن او میکوں سٹینڈ حالی لبھی کائنی، شاید میں کتھائیں رکھ تے بھل ڳیا ہم۔ تے اوکوں لبھینداں جو اگر لبھ ویندی تاں صحیح ہے، نہیں تاں ولا ولاگ تاں ویسے ہی بݨاوݨا ہے اساں، ولاگ ویسے ہی بݨاوݨا ہے۔ تے لبھینداں، لبھ لبھ تے تھک پیاں، تے ہݨ میکوں نا یعنی ویڈیو بݨانا، میکوں ہݨ تھوڑا ساہ چڑھیا کھڑے، میں آکھیا تھوڑا پاݨی پی گھناں۔ تے ولا پہلے پاݨی پی گھندے سے، تے ولا ملدے سے ٻاہر ڄل تے، تے ٻاہر دا ماحول تساں کوں ݙکھیندے سے کہ اڄ دا کیا ماحول ہے۔ اچھا تے ویور اساں ہݨ آ ڳئے سے ٻاہر۔ تے دوستو، میں ہݨ ٻاہر آ ڳیا، اپݨے گاؤں توں ٻاہر سڑک تے آ ڳیا۔ تے میں کہیا کیوں نہ تھوڑا ولاگ وی بݨائی آؤں تے دوستاں کوں ٻاہر دا ماحول وی ݙکھائی آؤں۔ پہنچ ڳئے سے اپݨی زمین کول۔ تے اڄ ویور تساں کوں ݙسیسوں کہ اساں ہݨ انشاءاللہ اساں ضرور کہیں نہ کہیں یوٹیوبر کوں ملسوں۔ تے او تساں کوں میں او اڳی تے ڄل تے ݙسینداں کہ اساں کیڑھے یوٹیوبر کوں ہݨ ملسوں۔ دوستو، اے یکا ہی اساں اینکوں بݨیندے رہ ویندوں بورنگ کوں، تے ہر ہک ݙو ݙینہہ بعد جیڑھا نا اے خراب تھیا رہ ویندے، اساں وی ولا اینکوں ہر ہک ݙو ݙینہہ بعد بݨیندے رہ ویندوں۔ تے او جیڑھی میں اہم ڳالھ تہاکوں میں ݙسیندا پیام جو اساں کیڑھے یوٹیوبر کوں ملسوں، تے او تساں کوں میں کوئی ٻہاوݨ دی جاہ لبھ گھناں۔ حالی تاں میں ݙیکھ سڑک تے کھڑاں تے ٻہاوݨ دی جاہ لبھ گھناں تے ولا تساں کوں ٻہہ تے سکون نال ݙسینداں تے تساں وی غور نال سݨی جو۔ ویور اساں ہݨ جاہ لبھ گھدی سے، ݙیکھدے پئے سو پچھوں کپاہ وی ہے تے نال گھاہ وی ہے پیا تے اساں اتھیں ٻہہ تے میں کہ کیوں نہ بھائی جان کوں ݙسا ݙیواں کہ اساں کیڑھے یوٹیوبر کوں ملسوں۔ تے ویور اساں ملسوں اعجاز حسین یوٹیوب چینل ویلا منڈا بھائی کوں۔ تے انشاءاللہ اساں کوں جلدی ملسوں، تساں کوں ملویسوں۔ ویور میں ہݨ واپس ویندا پیاں۔ ویور میں ہݨ اے پچھوں رکشہ آندا پیا ہئی تے میں ہی اس وجہ توں ویڈیو نہیں بݨایا، میں کہ آواز آندی پئی ہئی تے اس وجہ توں میں ویڈیو نہیں بݨایا۔ تے ہݨ ڄلدے پئے ویور گھر اساں، تے گھر ڄلدوں تے اتھوں ݙیکھدوں اتھوں دا کیا ماحول ہے۔ تے ویور اساں ہݨ اپݨے گاؤں پہنچ ڳئے سے، تے ݙیکھ سڳدے ہو۔ تو میرے سارے میرا ہتھ کیوں کمبدے، کیونکہ میݙے کولے ویڈیو سٹینڈ کائنی، تے اس وجہ توں ہتھ کمبدے۔ تے انشاءاللہ اساں ویڈیو سٹینڈ وی جلد گھن گھنسوں۔ ویور میں گھر پڄاں تے میرے گھر میرے کولے مہمان میرا پہلے آیا ٻیٹھے تے تساں کوں مہمان ملواواں۔ تے ہݨ تساں کوں میں مہمان اپݨا ملویندا پیاں، او وی تہاݙے سامݨے۔ السلام علیکم مٹھو۔ السلام علیکم۔ تے اساں کوں 10 منٹ کائنی ویور تھئے، اساں کوں اپݨا گھر ٻاہر نکتے تے او اٹھدا نہیں پیا، ݙیکھ سڳدے ہو ویور۔ اوئے اٹھی ونڄ، اٹھی ونڄ وے، اوئے اٹھی ونڄ۔ کھٹڑے سارے تے ٻہہ ڳئے۔ تے ویور، اے ضدی بݨیا ٻیٹھے، اے تاں اٹھدا ہی نہیں، اٹھݨ دا ناں ہی نہیں گھندا، اٹھی۔ اچھا چلو ٻاہوݨ۔ تے ہک ویور کݙے ڳئی؟ اے ودی ہے۔ اے تاں ویور کھٹڑے توں تلے ٻہاندی کائنی۔ ہݨ تہاکوں میں کہیں ویلے ٹائم ݙکھیساں، ایہے ہی کھٹڑے تے ٻیٹھی ہوسے۔ گھروں تھی ڳئے تے ہݨ ڄلدے پئے سے ٻاہر۔ تے میں کہیا کیوں نہ ٻاہر دا وی لوک ݙیکھ گھنوں کیا ہے ماحول ٻاہر دا۔ ٻاہر دا سئیں ویور ایہو ماحول ہے۔ صبح صبح بندے کم تے ویندن تے ولا لبھدے ہی کائنی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ کیا ناں ہے؟ سلطان۔ سلطان، کیا کریندا ودیں؟ گھاہ کپیندا، گھاہ کپاوݨ ڳیا میں۔ مال پالی کھڑیں۔ کیا پالی کھڑیں؟ مال۔ کیا؟ مال۔ کٹے؟ ہاں۔ پالی کھڑیں؟ کتے۔ ٻیا؟ جھوٹے۔ ٻیا؟ ٻکریاں۔ ٻکریاں۔ ٻیا؟ جھوٹیاں۔ ٻیا؟ گھاہ کپݨ ویندا رہندیں کیا نا؟ ویندا رہنداں۔ دوستو، اساں ویندے پئے سے ہݨ نہر اتے، نہر تے اڄ 10 محرم ہے تے سبیل چلاوݨی ہے تے میں آکھیا کیوں نہ نیبو گھن آؤں نہر توں۔ تے اساں ہݨ ویندے پئے سے نہر تے۔ میرے نال جنید مدنی صاحب وی ہن۔ جنید مدنی، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہو؟ نیبو تاں نہیں ملیا تے ہݨ تاں واپس ولے ویندے۔ اے ݙٹھے پل تے کھڑے سے میں تے جنید مدنی صاحب، تے ہݨ ڄلدے پئے سے واپس تے ݙیکھدو پچھے تے ملدے ہیں کہ کنا۔ پر ݙیکھو اڄ 10 محرم دا ماشاءاللہ کتنا پیارا جیہا خوبصورت جھڑ بݨ ڳئے۔ ویور ݙیکھ سڳدو ماشاءاللہ اڄ پیارا جیہا خوبصورت جیہا جھڑ بݨ ڳئے، ݙیکھ سڳدو ویور۔ تے اڄ 10 محرم ہے ماشاءاللہ، اڄ جھڑ وی بݨیا کھڑے تے اڄ ہلکی ہلکی جیڑھا نا بارش وی تھوڑی تھوڑی تھیندی رہ ڳئی پہلے۔ تے ہݨ جیڑھا نا اڳے دا ماحول تساں کوں اڳلی ویڈیو ݙکھیسوں تے اتھیں ہی کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کریندے ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئے ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔